keberangkatan ke bawah duli yang maha mulia Seri Paduka Baginda Yang di-Pertuan Agong dan ke bawah duli yang maha mulia Seri Paduka Baginda Raja Pemaisuri Agong. Hadirin dipohon berdiri. Hadirin dipohon duduk.
Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Menghadap Kebah Duli Yang Maha Mulia, Seri Paduka Baginda Yang di-Pertuan Agong, Al-Sultan Abdullah Riayatuddin Al-Mustafa Billah Shah, Ibni Almarhum Sultan Haji Ahmad Shah Al-Musta'in Billah. Menghadap Kebah Duli Yang Maha Mulia, Seri Paduka Baginda Raja Pemaisuri Agong, Tunku Azizah Aminah Maimunah Iskandariah, binti almarhum Al-Mutawakil Al-Allah Sultan Iskandar Al-Hajj. Ampun Tuanku, beribu-ribu ampun, sembah patik mohon diampun. Majlis mohon ampuni limpah perkenan ke bawah duli yang maha mulia Seri Paduka Baginda Tuanku bagi menjalankan susunan atur cara Majlis Khatam Al-Quran sempena sambutan Nuzul Quran dan bacaan Yasin serta tahlil almarhum Sultan Haji Ahmad Shah Al-Musta'in Billah, Ibni Almarhum Sultan Abu Bakar Riayatuddin Al-Mu'azzam Shah, peringkat Negeri Pahang Darul Makmur, tahun 1444 Hijrah 2023 Masihi, pada hari yang penuh keberkatan ini. Ampun Tuanku, Yang Berhormat Datuk Seri Said Ibrahim bin Said Ahmad, Pengerusi Jawatan Kasih Induk Majlis Khatam Al-Quran sempena sambutan Nuzul Quran dan bacaan Yasin serta tahlil almarhum Sultan Haji Ahmad Shah Al-Musta'in Billah, Ibni Almarhum Sultan Abu Bakar Riayatuddin Al-Mu'azzam Shah, peringkat Negeri Pahang Darul Makmur, tahun 1444 Hijrah 2023 Masihi, menghadap rapat sembah, mohon ampuni limpah perkenan ke bawah duli yang maha mulia Seri Paduka Baginda Tuanku bagi memulakan majlis. Ampun Tuanku, atur cara majlis diteruskan dengan bacaan khatam Al-Quran dan bacaan Yasin serta tahlil. Patik mohon menyebah maklum ke sisi pengetahuan kepada duli yang maha mulia Seri Paduka Baginda Tuanku. Barisan Kori akan membacakan ayat khatam pada hari ini, terdiri daripada Kori yang pernah mewakili negeri Pahang ke peringkat kebangsaan. Patik mohon menyerahkan majlis kepada Yang Hormat Dato' Haji Ahmad Faizul bin Ghazali Al-Hafiz bagi bacaan khatam Al-Quran dan bacaan Yasin serta tahlil, dan diikuti dengan bacaan doa tahlil yang akan dipimpin oleh Sahibul Samaha Mufti Negeri Pahang. La ilaha illallah wallahu akbar. Bismillahirrahmanirrahim. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين
الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. اللهم ارحمنا بالقرآن، واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا، وعلمنا منه ما جهلنا، وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار، واجعله لنا حجة يا رب العالمين. اللهم زينا بزينة القرآن، وأكرمنا بكرامة القرآن، وشرفنا بشرافة القرآن، وألبسنا بخلعة القرآن، وأدخلنا الجنة بشفاعة القرآن، وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة القرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا، وفي القبر مؤنسا، وفي القيامة شفيعا، وعلى الصراط نورا، وإلى الجنة رفيقا، ومن النار سترا وحجابا، وإلى الخيرات كلها دليلا وإماما، بفضلك وجودك وكرامك يا كريم. اللهم اهدنا بهداية القرآن، ونجنا من النيران بكرامة القرآن، وارفع درجاتنا بفضيلة القرآن، وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم، والحمد لله رب العالمين.
إلى هرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وكافة الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه رسول الله أجمعين. شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين. والقرآن الحكيم. إنك لمن المرسلين. على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون.
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون
يصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. ودللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون. ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. صدق الله العظيم. أفضل ذكري فاعلم أنه لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله لا إله إلا الله. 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 محمد رسول الله صلى الله عليه وسلم. كلمة حق عليها وعليها نموت إن شاء الله تعالى من الآمنين.
ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. سبحانك لا نحصي ثناء عليك كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها، وأنت خير الوارثين. اللهم اجعل وأوصل وتقبل ثواب ما قرأناه من القرآن العظيم، وما هللناه من لا إله إلا الله، وما استغفرناه، وما قلناه من يا الله، وما صليناه على نبينا محمد صلى الله عليه وسلم في هذه الساعة مباركة، هدية منا واصلة، ورحمة منك نازلة، وبركة شاملة، نقدمها ونهديها إلى خدمة سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم، ثم إلى أرواح أزواجه وزريته وأصحابه والتابعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم ثوابا مثل ثواب ذلك مع مزيد برك وإحسانك إلى أرواح من اجتمعنا هنا بسببهم، وخصوصا إلى روح المرحوم سلطان حجي عماشا المستعين بالله ابن أرمهون سلطان أبو بكر رعاية الدين المعظم شاه، والمرحومة تنكو عمبوان حجة حفزان رحم الله بنت المرحوم تنكو بانجلم وبران تنكو محمد وأصولهن وفروعهن وما ينتصر إليه أجمعين. اللهم ثواب ذلك منا إليهم، واجعله نورا يسع ويتلألأ بين أيديهم. ضاعف اللهم رحمتك ورضوان عليك وعلينا وعليهم. اللهم اجعله فكاكا لهم من النار، ونجاة لهم من النار، وسترا لهم من النار، وفداء لهم من النار. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. ثم ثوابا مثل ثواب ذلك إلى أرواح والدينا ومشايخنا ووالديهم ومشايخهم وجميع المسلمين من مشارق الأرض ومغاربها. اللهم اجعل في صحائفنا وصحائف والدينا وسادات الحاضرين ووالدين وأم الجميع برحمة ورضوان، ودخلنا وإياهم في فسيح الجنان. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم انقلهم من ضيق القبر واللحود إلى جنتك جنات الخلود، إلى ظل ممدود وماء مسكوب، وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة، وفرش مرفوعة، مع الذي أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا يا أرحم الراحمين. اللهم يا الله semoga majlis ini juga dapat memperkukuhkan perpaduan di antara kami dengan kemuliaan Al-Quran, serta menjadikan kami rakyat yang taat setia kepada Raja Pemerintah kami. Ya Allah, terimalah doa dan amalan ketaatan kami sepanjang Ramadan ini. Terimalah taubat kami, hapuskanlah kesalahan dan dosa-dosa kami, serta anugerahkan kepada kami Lailatul Qadar ya Arhamar Rahimin. Sesungguhnya Engkaulah yang Maha menerima taubat lagi Maha mengasihi ini. Kami juga bermohon barang dipelihara dan diradai olehmu, maka perkenankanlah doa kami. Semoga Engkau ya Allah memberkati hari-hari pemerintahan Sultan yang kami kasihi, Wah Duli Yang Maha Mulia Seri Paduka Baginda Yang Dipertuan Agong Al-Sultan Abdullah Riayatuddin Al-Mustafa Billah Shah
Ibn Al-Mahum Sultan Haji Ahmad Shah Al-Musta'in Billah selaku Sultan dan Raja Pemerintah bagi negeri Pahang Darul Makmur serta segala jajahan takluknya. Dengan dikurniakan kepada baginda taufik, hidayah, riayah dan inayah, sentiasa dan rahmat perlindungan dan pemeliharaan-Mu, Ya Allah. Selamat sejahtera, sihat walafiat berpanjangan. Dilanjutkan usia serta kekal karam memerintah bersemayang di atas singgasana tahta kerajaan negeri Pahang Darul Makmur. Dan kebawah duli yang maha mulia, Seri Paduka Baginda Raja Permaisuri Agong, Tengku Azizah Aminah Maimunah Iskandariah, binti almarhum Al-Mutawakil Allah Sultan Iskandar Al-Hajj, Tengku Ampuan Pahang. Dan kebawah duli yang maha mulia, Pemangku Raja Pahang, Tengku Mahkota Tengku Hasan Al-Ibrahim Alamsyah, Ibn Al-Sultan Abdullah Riayatuddin Al-Mustafa Billah Shah, Yang Amat Mulia Paduka-Paduka Ananda, Putera-Puteri Cucunda dan Kerabat, para pemimpin alim ulama Muslimin-Muslimat, serta rakyat jelata sentiasa berada dalam keselamatan, kesejahteraan serta mendapat keredaan dan keampunan darimu, Ya Allah. Allah maja'al jama'ana za'haza jama'an mahuma wa tafaruqana min ba'di tafaruqan ma'suma wa la taj'al fina wa la minna wa la bayna syaqiyam wa la mahruman birahmatika ya arhamar rahimin. Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanatan wa qina azaban nar. لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب السماوات السبع ورب العرش العظيم لا إله إلا أنت عز جرك وجل ثناؤك وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وسبحان ربك رب العزة أما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين تقبل الله منكم. Ampun Tuanku, berikutnya Yang Berhormat Datuk Seri Said Ibrahim bin Said Ahmad dan Yang Berhormat Datuk Sabariah binti Saidin menghadap merapat sembah. Mohon ampuni limpah perkenan ke bawah duli Yang Maha Mulia Seri Paduka Baginda Tuanku berdua berangkat menyempurnakan majlis pengurniaan sumbangan kepada golongan yang memerlukan dan majlis berbuka puasa diiringi Yang Berhormat Menteri Besar Pahang serta Deputi Kehormat. Hadirin dipohon berdiri.
Thank you.